سلام تعني هبلنا خبرات تخطاتلتنا إذا بايتنا ميديا أيوه بايتنا ميديا تأمانا وأنا زخون حوريتنا خبرات تخطاتلتها بمقربتنا تفزلنا ميديا أيام نشانلنا سبسكرايبر شيرن لايكن بمقبارك تتابعنا بخبرنا عدم نايز على تكوزينا كم تسعب قريبا لهم معراو تقراي زي تجمرة مبرقة ومتقعتي عفار زنبر حيلة سقوم تكام زي توسادلهم أبو أديس آواز كير زولا متقعتن مفنك لمنجستن درونات إيرترا سقوم تمجمارن سراويت السودان صفحت جزءات إثيوبيا يقوزهزر درون أوبريترات حبرات عرب إمريز توافر لن كتماتات عديس آوا تحت تارجيت مسائل إيران مئتوام خبرات تخطاتلتنا نايزي أمنا كالوتن زرزر زينا خناس معكم إنانا مكتتالكم دقيمنا بخبرنا عدم چانلنا سبسكرايبر شيرن لايك نايترسعون حجنا بزرزرام كاف فلفلات ناس ترخب حبريتا كم زحبرو بزيت أورنت كنبر زي خال مخانو زنقرالو سرعات بالسجن إثيوبيا بخل أنفتاتيك أزازلا كم زلة تحبيرم كاف فلفلات ناس ترخب حبريتا كم زجلس أو بمعراف تجري بعفار ببيشانقول أباديس أبوان أبكل الأمحرانت أورنت كم زتقزاز على يزقل زلم أبيشانقول قوم الزكير زلعنا وخينات سراويت السودان بأجرانيا ما كان يزيد حيلي بنفرت وجن بدرون كبير متقعتنا كايدا كم زركب تفليت زاجيد بزول حبريتا مسارات بجنرال البرهان زمرح سراويت السودان بزح كيلومتراتنا وشت إثيوبيا بمئتا ورداتات كم زتقوزات أران بزبسح زولا كبير نايدرونا نفرتن دبدب قشتات كم زعنواتا قليس أبي أحمد تأزاز مرحي حبرات عرب إميريت زخنا محمد بن زيادة تأزاز نمفتصام أبي شانقول قومز نحسوس دقفوها بحيل السودان مسلت أنا بمدلاو كاب حبرات عرب إمريز تلأخاص وأربع أيرن بمدرنا بتهزوس دقفوها بحيلي نوقو عزن زمساسلو تكبارات كاب مفتصام بتوساخين سراويت بالسجنا بدرون بمكان يزيد حيلين زيت حق زمت قعتي قابل على سراوي السودان كفتصام كام زيت أنا وهابك قال سراوي السودان مع خنات زينا السودان الناس أبصبوا مثل حامي فلات نزل سعيبون سراوي السودان بجزءات إثيوبيا بالسودان زعتوا كل تدرونات كم زحام ششندا تجلس أزركب انتخون أبي أحمد أبل على تجريت أورنت قدم مجمارو أب سودان زركب وسان مسمرنا مقوس أر سراوي تابجن سراوي تدقفوها بحيل السودان السلفو أتاجزات السودان وقا أنت تقوصات أراح الجن سراوي السودان بمدرن بسماين بزكايد زلا مبرأ متقعتي أتا أبي أحمد تجرين متقع كتكمل لدلي زنبرة مسمر بمقوص أرا وشت إثيوبيا وورداتات نتقوصات أرا كم زركبن تخوينات بزحية لملك عياصل كم زلون تفليتون كاوت هادرو في الفلات ناس ترخب مشتراو حبريتا كم زحبرو وجل أبي أحمد مس جنرال البرهان أبز قبرو ذات أبي أحمد تقراين متقع زدليا مسمر سودان كتكام فقار كركب جنرال البرهان انتحتتكم جنرال البرهان جن فقادنيا كم زي كونا نزسي عودما أبي أحمد مس عما صحي لسودان كوينوم اتا مسمر كوكوزاز أران تفتنوكا معارس يقريكن وان عرسخان كرما كم زبحال مسمر السودان تقوصاص إيران معراب تقراي بوغن إيرتران زمس حيلي يخون أرم سبعان متقعز حسابات تلمة فشيلهم حجي سراوي السودان صفحت جزءاتات بيشانقل قومس نتقوصاص أرا كم زركبي يزقل زلام سلازد ما سراويت إثيوبيا بالعلا بجنرال البرهان زمرح سراويت السودان زخفت أخوينات أكالتها بالعلا تقراي خفت أب مدلاو زركب كوينات مخانو بوليتيكيان جوار محمد ونا رقاقيت عالم فالفلات كم زحبر وابلع لسراويت بالسجنا متقعت خفيت الزركب سراوي السودان بإيران كم زحجز انت تجلس يركب بتماساس من قد عديس أبواون أب تحت تارجت مسائلات إيران كم زأتوا التحبيرم أبي الله خازي بلوس أبزي الله خو بلا كم زبها أبي أحمد متقعت إيران كم زخننن ناب حبرات عرب إمريت توقعي ونس محمد بن زيادة كم زتراخبني في النمبر العلواي بيت مخر أسلمن ما إثيوبيا جن إيران زدقف مجلس كم زوزان أباديس أوازر كم إمباسي إيران كيدو أوجن إيران مخانة كم زجلسن زذكريهم إيران أبز حج وان دما مجات أمتان أبز تداخمت اللون زيت ألم وحجرات أب التقبللون قمنا كم تركب دا تجلس أزركب انتخونا إيران علامات خوانيو كابز تبهلو وتهدروا معسكرات حادم أو جبت تزركب وتهدروا معسكر أمريكا كم زخنا دا تجلس أيركب
ካብዛ ቀፂለ ድማ መሻርክቲ ኢራን ምስ ዝኾነት ሱዳን ጦርነት ገጢማ ዘላን መርሐያ ንኢራን ዝኾነነን ኢትዮጵያ ካብ ጅቡቲ ቀፂላ ታርጌት ሚሳኤል ኢራን ክትከውን ከም ትኽእል እንዳተገለጸ ይርከብ። ኢራን ክሳብ 4000 ኪሎ ሜትር ርሕቀት ተጓዒዙ ታርጌት ዝወቅዕ ሚሳኤል ዘለዋ እንትትኸውን ካብ ኢራን ናብ አዲስ አበባ ዘሎ ርሕቀት ግን ትሕቲ 4000 ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዘሎ። እዚ ከም ዘይለን ሃልዋ ብልዕሊ ትግራይ ኩናት ንምኽፋት ሰራዊት አጸጊዑ ዝርከብ አብይ አሕመድ ኣብ 4 ኪሎ ዘሎ ወንበሩ ኣብ ከቢድ ሓደጋ ዝእቱ ፈተና ከም ዘጋጠሙ ተሓቢሮም። ካብ አዲስ አበባ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝሕብሮ ሰራዊት ኦሮሞ ነጻነት ግንባር ዙርያ አዲስ አበባ ዘለዋ ወረዳታትን ከተማታትን ይቆጻጸር ከም ዘሎ ተፈሊጡ። ሰራዊቱ ናብ ሰሜን ዘኸተተ አብይ አሕመድ በሓለውቲ ቤተ መንግስቲ ዝኾነ ኮማንዶን ሓይሊ ጸጥታ አዲስ አበባን ገይሩ ይዋጋእ እኳ እንተሃለወ ናይ ብዙሕ ዓመታት ልምዲ ዘለዎ ሰራዊት ኦሮሞ ነጻነት ግንባር ከተማታትን ወረዳታትን ብለይቲ ቆጻጸረን ከም ዘሎ ኣብ አዲስ አበባ መፈንቅለ መንግስቲ ከይካየድ ከቢድ ፍርሒ ከም ዘሎን ዝረኸብናዮ ምሽጥራዊ ሓበሬታ ይረድእ። እዚ ከም ዘይለን ሃልዋ ዓፋር ዝነበረ ሓይሊ ስጉምቲ ከም ዝተወሰደሉ ተሓቢሮም። በመሰረት ካብ ፍልፍላት ዝተረኸበ ሓበሬታ ብልጽግና ኦሮሞ ሓራ መሬት ብዝብል ሽም ኣብ ግዝኣት ዓፋር ጸረ ትግራይ ዝኾነ ሓይሊ ክዕጥቕን ከሰልጥንን ከም ዝጸንሐ ይግለጽ። እቲ ሓይሊ ትግራይ ነፃ ንምውፃእ ተልእኾ ዘለዎ ከም ዝኾነ እንተገለጸ እኳ እቲ ዝተሸፈነ ሽርሒ ግን ትግራይ ሕድሕዳ ንምብላዕ ብብልጽግና ዝተመስረተ ከም ዝኾነ እዮም ፍልፍላት ዝገልጹ። ሕጂ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝሕብሮ እቲ ኣብ ዓፋር ዓሪዱ ዝነበረ ጸረ ትግራይ ዝኾነ ሓይሊ ሰላም ትግራይን እናተባህለ ዝጽዋዕ ሓይልን መንነቶም ብዘይተፈለጠ ዕጡቓት ብለይቲ ብዝተወሰደሉ መጥቃዕቲ ከቢድ ጉድኣት ከም ዝበጽሖም ተሓቢሮም። እዚ ሓይሊ ኣብ ምፍራስ ከም ዝርከብ ዝተወሰኑ ኣባላት ጥራሕ በግንባር ዓፋር ሰቆጣን ምዕራብን ከም ዘለዉ እንዳተጸብጸበ ዝጸንሐ እንትኸውን ሕጂ ድማ እቶም ኣብ ዓፋር ተሪፎም ዝነበሩ ውሕዳት ኣባላቱ መጥቃዕቲ ከም ዝበጽሖም ዝረኸብናዮ ምሽጥራዊ ሓበሬታ ይረድእ። እዚ ከም ዘይለና ሃለዋ ኣብ ልዕሊ ኤርትራ ዘለዋ ፕሮጀክት ከም ዘይሓደገቶን ኣብ ቀረባ እዋናት ክትፍጽማ ከም ዝኾነትን ዝነገረላ ዘሎ ሕብራት ዓረብ ኤሚሬት ኦፕሬተራት ድሮን ከም ዝለኣኸት ካብ ኣካላት ድሕንነት ኢትዮጵያ ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። በመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታ እቶም ኦፕሬተራት ድሮን ናብ አዲስ አበባ ባህር ዳር ዓፋርን ደብረ ዘይትን ከም ዘምርሑ ተገሊጹ። ብልጽግና ኣብቲ ጀኖሳይዳዊ ኩናት እውን ድሮን ኦፕሬተራት ካብ ሕብራት ዓረብ ኤሚሬት ካብ ቱርኪ ካብ ዩክሬንን ወዘተ ቆፂሩ ከም ዝነበረ ፍልፍላት ይሕብሩ። ሕጂ ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጸ ሰራዊት ብልጽግና ከቢድ መጥቃዕቲ ከም ዝበጽሖን ወሳናይ ቦታ ክለቅቕ ከም ዝተገደደን ተፈሊጡ። ክፍለ ሚድያ ኣርሚ 70 ዝኾነ መድሃንየ ግዳይ ከም ዝጸብጸበ ካብ ዶብ ምዕራብ ትግራይ ኣብ 70 ኪሎ ሜትር ርሕቐት ዝተኻየደ መጥቃዕቲ ከም ዝኾነ ዝገለጸ እንትኸውን ፋኖ ሳንጃ እትበሃል ከተማ ከም ዝተቆጻጸራ ተፈሊጡ ኣሎ። ስለዚ ድማ አብይ አሕመድ ምዕራብ ትግራይ ብትሕቲ ሰራዊት ትግራይ ከይተኣቶ ብኣንፈት ሱዳን ዘዳለወ ሓይሊ ብፋኖ ተደምሲሱን ተማሪኹን ዝተረፈ እውን ከም ዝሃደመ ጋዜጠኛ መድሃንየ ግዳይ ገሊጹ። እዚ ከም ዘይለና ሃለወ ድሮናት ኤርትራ ስርሐን ከም ዝጀመራን ኣብ ሰማያት ሰሜናዊ ምዕራብ ትግራይን ዝተፈላለዩ ግዝኣታት ትግራይን ናይ ስለላ ስራሕቲ የካይዳ ከም ዘለዋ እንዳተገለጸ ይርከብ። ኤርትራ ስርሒት ኢራን ዝኾና ድሮናት ከም ዝወነነት ፍልፍላት ይሕብሩ። እምበኣር ከስ ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡ እውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽቲ ዝኾንኩም ሳብስክራይበር ምግባር ሳብስክራይበር ዝገበርኩም ድማ ሼርን ላይክን ብምግባር ክተተዋውዕና ብኽብሪ ንዕድም። ሓድሽ ዜና እንትለቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑን። ሰላም